أزول نشوف يسون ونشوف يسكن غير السري ذاكيني غنداوني نقدم ذا شد بني غميسن بوسكيني بوسن السبت 23 نوفمبر 2019 لا دغان لو بيتور كتولي ما ذاكيني اكو ذا كومبيتيسيون ذا شد بوين لا دغان غاف لا جي اس كا ايمي اون سانتيريس اي لا جي اس كا ادنا بدون سلو بيتور ناو قبل البيتور ادنا هضر ادنا وسن وولا غاف الحاله تكناو تكاد تواليم اخلاق يتمدد التزوجون لو سيال اي كوفار المرحله ديال ديوتو فور او سيد ون السوان ما ودي زدان داكيني مناشطه سوالي متمدد تزوجون ام كي تلا ذي الصبعي أدنوغال غار إسالن يدبوين يغمسن لدغا البيتور يغالد غاف الروبورتاج ني غزيفن يدبوين لاشين دغا الهداف البيتور استعرف ذي تدارت نساحل داير زان وسلا ماي فيلود كانت تسواليم ذاك اليوم تمارين تدارت نساحل عندها يرزان يظلي دونك يرزان باش دي زور نتسان كدي لعبن يرزان غير تدارت كبير تدارت الساحل كنت زرم يوش تدارت يبوين ارزم زوارو نشبحت والنط وش وسكينية زريكت وش وسكينية donc le premier prix de village le plus propre premier prix du concours ربح عيسات du village le plus propre donc يبدا غفايا كيني وتساونيت عندها تستقسان يستقساو ونغماس لو بيتور يستقساد البارفيلود غف فطاس تمثال ومن بعد ثدي موالي هذا شي ديفلوبي داخل لي باج كيني مادة كيني كتسوالي من البيتور يبويدا غف ثملي ثرا ديالي ناس كيني غاف 4 مديت قال لا جي اس كان اكد لا جيناس نتصورا عندها كان دينا عدة لا فيكتوار ريان كو لا فيكتوار إلا قد ربحن باش كونفيرمين باللي ربحني إلا كونتر المولودية ماشي ذاك الأخ إلا قد كونفيرمين دونك لا الثورة عدة ديال الماتش دوك لا كونفيرماسيون لا الثورة دابور فيتا كلوب اونسويت فوالا دونك دوكي دوبوي ديبوي على اون اي ديبوي لو بوتور مثلا ماذا وليت ذا شي ديالنا على الانتيريور الحقيقه ذا شي ديبوي لو بوتور يبوي غاف لو روبورتاج يدي يخدم لاشين الهداف ناع البوتور ذي ثدارت الساحل كتسواليم ذاك فيلود يرزان غار ثدارت الساحل كتسواليم يتفت تصور دونات دونك هناك روح نقلعن غاف دي لوتيل ايتوران غاف الوحدة ونص يقلعن ومن بعد لحان اون اور دو روت بور اريفي باش بضن غار تدارت الساحل دينا فيلو دي ديكوفري دي بو بي ناض ديكوفري دي ديكوفري دي بو بيزاج et les montagnes enneigées دي تدرس قبل نتيد أكني وثان دينا تقوم كان وفان دو بونونو ان جيد كي كوني لو فيلاج كوم سا بوش كثي دنا ذاكيني دونك ومن بعد نانا كي يتفضل لا فوتو ثم زوارو تفسد ذي الجامعة تدات ومن بعد سيناكين تفضل لا فوتو نظن كود نما الحان فيار دو 85 ومن بعد هناك حبسن زات قخام أقديم تدارت ذينا ورزان غارتا لا تدارت ومن بعد كتسوالي مذاكيني يبر فيلود a immortalisé le reportage sur son téléphone pause café à la cafétéria du village une partie de belote avec une victoire écrasante du coach يربح السنة دي يلعب لا بيلوت donc ça veut tout dire. Ni mégot, ni bouteille, tout est clean, tout est trié. 17 heures, la grosse surprise.
فوالا إمي مرزان يون وخامان دا سيدانا يوتاوشت إيشنا حسين وعلي مثلا رحمة ربي يون وخشيشة كنيزة مشطوح إيصانين غاف لا جي اس كا. Une deuxième photo avec le poster de la GSK, vainqueur de la Coupe de la CAF en 2001. Les villageois, ils étaient exigeants, donc ramenez-nous un saison. إلا قداو التيتر ماشي كان ذا المير مبوزكان يرزاد ويد نتا غردينا ومن بعد يعرضك ويد يديدان فيلود يعرضك نار السكسو هاد شن السكسو فوالا. Les habitants de Sahel demandent à Velud de ramener la GSK pour s'y entraîner. Velud était heureux de ce déplacement. Le maire invite les Canaries à un couscous. Voilà. ومن بعد كي استقسمتي داكويت je suis toujours en poste et il faut que ça dure et يهضروا l'USMBA le match qu'on ne devait jamais perdre, c'est incroyable. Pour moi, même la Coupe d'Algérie est capitale. Vita Club est solide, très solide. On aura besoin d'un public soudé pour faire la différence. Voilà, إذا استقسم Velud, donc le buteur pratiquement de يبغي كان غاف الفواياج كيني روبورتاج نسن غير دارت للساحل هكا تيتسواليم داكيني. Donc voilà, dans notre stade, on est capable de battre n'importe quelle équipe. Salhi n'est pas à 100%. On essaie de former Bembot et lui permettre de progresser. On s'est qualifié à la phase des poules sans aucun étranger alors qu'on devait avoir au moins 2 super joueurs. Donc il est des bons Velud, dernier. Voilà pourquoi on a retiré le brassard à Ben Cherifa. Ben Cherifa, il était très tendu sous une attaquine. ومن بعد يبدا في التوبال هناك التوبال est un très bon joueur, j'espère qu'il apportera un plus à la GSK. On a besoin de renfort, notamment dans l'axe. Donc le buteur pratiquement il peut كان غاف فيلو دودي بوينو كوفاي نظن بون كان لو روبورتاج ديال البنات وخلاص لا يفيد بوين لو بوتور دو بارون بلوس فايكيني فوالا. Donc انا عندي غير كومبيتيسيون باش يدير بوين على اون غاف الصالحين وخيلا الصالحين يفافريز نغاميك راه دينيني. Donc il est accusé de faire le nabab هكا من داكيني. Donc يتسدو مع هذا الاتخاذ ديال لا جي اس ما يكما هكا. ومن بعد ذاك يبين التيتر كيني اتونسيون بورارا جوار à sa tête. Le président Mellal renonce à Naamani et veut un milieu défensif au lieu d'un axial. Makhidesh change le plan de recrutement de Mellal. ومن بعد بوين dernier في Juman, si Juman ne revient pas début décembre, la direction recrutera un attaquant. Voilà, كاين بوين le développement de وليد شد بوين le développement داكيني بوين mettre fin à la domination des sudistes خاطر دائما تمبوزي لا جي اس كا لا جي اس اس ان ماتش نول حاشا اللي ندي تربحيت هنا خاص يعني لي ستاتيستيك قارنت داك النظام سكواسنا كي كان ينقورا يدقي لا جي اس كا تضعف شويه بارابور لا جي اس صوار. Donc Nanek Dakili Velu de reconduira la même équipe qui a corrigé le Mouloudia. Souyad à la place de Saadou, c'est le seul changement. Khatar Saadou, il est suspendu. Nanek a l'équipe probable, Nanek il est Bembot, Belaili, Zardan, Souyad, Tijibali, Bachairan, Bounouan, Addadi, Ben Sayah, Hamroun, Akud Belgarbi. لكن en plus de Salhi et Saadou, Ben Cherifa et Ranay non convoqués derniers, ou convoqués, voilà, les joueurs ont perçu leur prime, qui ça parle un peu d'argent, les joueurs ont perçu leur prime de 25 millions, voilà,
Les dirigeants ont chargé Saadou d'informer les joueurs. Donc, les deux primes face à l'ESS et Horaï Conakry supprimées. La direction promet un salaire en cas de victoire, maintenir la motivation. Voilà, دلوقتي كان ultime séance يخلد في العادة ديالي يظلي دبونات قول ستاد انترساتين كاع زوغون تاكارا خدمت البنار ومنزو نوفمبر غاف 3 ومن بعد غالن ذاكيني غاف صالحي لو غارديان صالحي il fait le nabab dans l'équipe exaspéré Velud et écarte صالحين انا كيكشم يتفاغ يخدم كنسي يعجب نفس سيمانيس واخا يقار بلي الى ساتت ايور دونك فايكينين إماهات هذه الاتخاذ ديال الميركاتو ياكيني سي سور إماهات نيغوسين دون لو كان هكاكي نيغوسين أمكريرو لكن بوين فلوسيف نانا فلوسيف وقنا ثمليليت ديال ثمليليت ديال أكدو زفون يبان دلوسيف بلي سي تقارن يبان دي فاز دونك فوالا وديرني بوين ذاكيني غاف نعماني قال هضرين كرا باش هذا تداوين ثقارا ناناك ديسيدي لا ديريكسيون لا جي اس كاب بلي وتساورا النعمان لي ملال رونونس نعمل il décide de recruter un milieu défensif au lieu d'un axial. هناك مكيداش change le plan de recrutement de ملول إيمي مكيداش يفرر التنقراكي فكني وثا دونك ولادغا لا بريستاسيون يخدم دوك زفون كونترا زفون يبان بلي يلعب وديرني سي ار بي تبغى هذا تساوي مكيداش لو سي ار بي insiste toujours sur مكيداش بغانا هذا ثاوين بغانا سكسن جي اس كا اسكا تقبل لا جي اس كا نا خاطي انظرها لكن ce que a dit Ben Zikri Amel sur Mikadesh, il sera le futur patron de la défense de l'équipe nationale. Selon une source dit deux fois, le technicien Nour Ben Zikri a eu une longue discussion avec le président Melen en évoquant le cas de Mikadesh qu'il connaît bien avec son interlocuteur. Ben Zikri n'a pas tari d'éloge sur lui. Il lui paraît d'un avenir radieux en confiant au président Mellel qu'il sera le futur patron de l'équipe nationale. Il faut dire que Benzkri a une grande expérience et il avait lancé plusieurs jeunes durant sa longue carrière. Ben Mahoub, le dirigeant, il sera soumis à des tests par un club de Ligue 1 en France au Mercato. Donc, dans la saison sportive, il sera soumis. Déjà, il y a un club de Ligue 1 des Français qui s'intéresse à Mekidesh. Voilà. Manoural Zakini Raf Juma. جمعة ناناك وخيلا ميلا ويحلارا اوبليجي هذا السرحن وهذا داوين العاب النظام بلان هناك يسعى اون بليسيور انتريغونت ذا شو لا بليسيور كيني ارثورا ودفانارا ذا شو ودهدار نارا ودبوينارا هو الفلاس دي لا جي اس كا فوالا دونك دوا كيني يسال اللي بغا هذا وني داوي la revue de presse Bossakinian, Dachou et Dbouin, les deux journaux yakiniens, voilà, Sakinian a dit Mililis contre la GS Sawara, a dit Raf 7 midi, Raf Farmat midi, à 16h, à 16h, après le balcon, il est en Bahreïn, à ce qu'il est dit à Tizi Ouzou. Nous avons dit au four pendant la rencontre à 16h. Donc, Edith Mli Sakini, comme se dit dans la cabine de télévision, parce que ainsi on est en direct les commentaires à la radio Tizi Ouzou en direct de Boumken.
بلا شك il va être couvert par متيسقارن عليها برين أكد أكلي بالجودي دونك ود نساعدي لو سونورني اون ديريكت أتسلم ميلا وصور مرة هذا تفهم راديو تيجي وزول دا مثل ويدي لان برا يانو لي لوجيسيال تسمعني ولا حونا راه نغينات دونك نزمر ذوني نساعدي لو ديريكت راديو تيجاوزو نتي نساعدي تمدي ذاكيني هكا سوالم تيجاوزو مازال إلا يكدو فوري فيك التصايد ولا كاين الصبح كاينين غاف الوين نستاو تدو فور ثقرا أثن يكس كلشي يقعد كتسواليم تمدي تتجاوزو الساكي بوسن الشمس il n'y a pas beaucoup de circulation c'est un jour de week-end على كل حال ونظرا إما تديو توفور الدول مازال يقني هكا السواليم إلى شارجي يقني سورتو الجهة من الدولار بس تسوى علي ديزيكليرسيت فاضية طيش هكا السواليم ذاكيني دونك ما تبغى هذا ديكيم يذنغ samedi sakinin donc le direct pendant le direct يعني نجم هذا نكومونتي en fonction de l'évolution le direct هاد نكومونتي ودي غني تدويلتنا غير يفك الماتش دا سوين غف الساعة كذاك نولف هاد نويت تدويلتنا ميكرو واضي اللي عندها أدنوي أمشي تعدى أمشي تفوق خاصو الحضرارة لي كومونتير دخل من اون ديريكت وديرنا نولي مايلا للي بيت ما هو اللي بيت ويربحن فوالا هذا أدنوي كويس غاف الحاجة كينيا نوني الزول في الأولى كنت بديت يتبعنا كان اون ديريكت ذاكيني ونيني تمدي ساكيني قيمة ديدنا مثبغم ضد وزرنا مثبغم ألا دي كميدنا غير زولت إنولف ستيليد غاف التسعة فوالا دواكي كان يزمر هذا وني دينيغ ما إلا كرا لو ديريكت هذا وني داوي على الديريكت فلس ما إلا كرا ديضان داك يتمدين تنتيجو chaque fois il y a quelque chose هذا وني دناوي le direct, notre métier c'est d'informer, donc j'informe, je suis à la retraite, mais je me soigne, c'est-à-dire j'essaie de me rendre utile toujours, الخدمة نكون ينغمسن ونحبس راه ماذا الدرني السوف دونك نزمر يد نكتب يد نهضر يد ناوي وين يغتن ميرثنون دمير تمديث انقصرت غاف الماتش جي اس صورا رديلين غاف 4 مديت دونك في جوية 6 ديال الفوق في 4 5 غير 4 هذا ريح نشطوح هذا عاودن غاف 5 غاف 6 غير 4 دي فاك الماتش دونك نكون نزمر ندخل ما بتي ديريكت كان يمرا يفك الماتش مني ومن بعد نوال ليميسيون تمديت غاف 9 اكن نولف تنمير نون ارثو فات